اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. اے قلم تدم بدم سونے نبی درشان لکھ آمنا دے لال نو کونین دا سلطان لکھ لا مکان اتے سدیا ہوا مہمان لکھ تو بھی محمد مصطفیٰ نو اپنا خاص ایمان لکھ. آمنا دلال بڑا صاحب کمال کون ملے اودے نال. آمنا دلال بڑا صاحب کمال کون ملے دے نال. آمنا دلال بڑا صاحب کمال کون ملے دے نال. حسن مثل بے مثال کون ملے دے نال. آمنا دلال بڑا صاحب کمال کون ملے دے نال. اس دے جمال وانگو کسی دا جمال نہیں. اس با کمال دی کوئی ملے دی مثال نہیں. اس دے جمال وانگو کسی دا جمال نہیں. اس با کمال دی مثال نہیں. ایدی انگلی دے اٹھے چن ہویا ٹوٹے ٹوٹے. ایدی انگلی دے اٹھے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے اودے نال. سونا آمنا دلال بڑا صاحب کمال کون ملے اودے نال. سجدے کرندا آیا لب بھی ہلیندا آیا. مدد کیتے سونا منتا کرندا آیا. سجدے کرندا آیا لب بھی ہلیندا آیا. مدد کیتے سونا منتا کرندا آیا. ایدی شان بلے بلے ایدی شان بلے بلے کون ایدے نال للے کون ملے نال. ایدی شان بلے بلے دے نال کون للے کون ملے اودے نال. آمنا دلال بڑا صاحب کمال کون ملے اودے نال. فوز و فلا دیاں صد صد صدائی دے. پتھر زمانہ مارے سونا دعائی دے. فوز و فلا دیاں صد صد صدائی دے. پتھر زمانہ مارے سونا دعائی دے. تو قریب المزاج ہے قریب المزاج کرے. دلہ تراج کون ملے اودے نال. سونا آمنا دلال بڑا صاحب کمال کون ملے اودے نال. ایدا حسن بے مثل بے مثال کون ملے اودے نال. سونا آمنا دلال سونا آمنا دلال بڑا صاحب کمال کون ملے اودے نال. سونا آمنا دلال بڑا صاحب کمال کون ملے اودے نال. پتھر پہ مارن میری ہس کے علاوے
مارن وئی ہس کے اراوے سونا دشمن دی دھیاں چادر پواوے سونا دی ملنی مثال بہوں مشکل بہار دی ملنی مثال بہوں مشکل بہار کون ملے اودے نال یہ آمنت نال بڑا صاحب